توجہ سئیں۔ اساں اپݨے ملک اچ خوش ہیسے، کہیں ملک ونڄݨ دی لوڑ نہیں۔ اساں اپݨے ملک اچ خوش ہیسے، کہیں ملک ونڄݨ دی لوڑ نہیں۔ ساݙا ملک سونے دی چڑیا ہے، ساݙے ملک دا کوئی جوڑ نہیں۔ ہن کل کائنات دیاں نعمتاں اتھ، پریشانی دا کوئی مول نہیں۔ ساکوں رزق خدا ٻہوں ݙیندا پئے، کہیں شے دی صابر تھوڑ نہیں۔ کہیں شے دی صابر تھوڑ نہیں۔ مہربانی سر۔ ݙو ترے پڑھ۔ اونویں گزریا ویلا یاد کھڑے، او ڳالھیاں ڳالھیں یاد آئین۔ تے کھوہ واندھے اونویں یاد کھڑن، او لوٹے مالھیں یاد آئین۔ تے ہاسے ٻیٹ دے واسی لوک اساں، او چھپرے سالھیں یاد آئین۔ تے جیڑھیاں چݨدے ہاسے رل صابر، او پیلھوں ڄالھیں یاد آئین۔ تے اساں اپݨے من دے مندر وچ ہک میلہ لایا ݙیکھ تاں ونڄ۔ اساں مونجھے من دے مندر وچ ہک میلہ لایا ݙیکھ تاں ونڄ۔ تے ایں دل دے نازک شیشے تے تیݙا نقش بݨائے، آ ݙیکھ تاں ونڄ۔ تے ٻانہہ اپݨی تے اساں ونگ بدلے، تیݙا ناں لکھوائے، آ ݙیکھ تاں ونڄ۔ تے اساں صابر پیت پجاری ہیں، تیکوں سانبھ کھڑائے، آ ݙیکھ تاں ونڄ۔ تے او کھیݙاں، آخری میرا چو مصرع سئیں، جو او کھیݙاں پیار دیاں کھیݙاں ہن، ہر کھیݙ تے کھیݙ کھݙیندی ہئی۔ تے چھاں یاد آندی ہے ٹالھی دی، ݙینہہ سارا پینگھ جھٹیندی ہئی۔ تے اونویں یاد کھڑے تیݙا ہر جھوٹا، اونویں یاد کھڑے تیݙا ہر جھوٹا، ہر جھوٹے کوک سݨیندی ہئی۔ تے او جا صابر ویران پئی اے، جتھ تیݙی پینگھ ٻدھیندی ہئی۔ جتھ تیݙی پینگھ ٻدھیندی ہئی۔ کوٹھا کچا پکا یاد آئے۔ جو اے وی یاد ہوسی آ، مݨ دریا اتے ونڄ ریت دے کوٹھے بݨیندے ہاسے۔ تیݙا کوٹھا کچا، میݙا کوٹھا پکا، کھیݙ کھیݙ اچ کوٹھے وٹیندے ہاسے۔ تے تیݙی دل ہے کیتی، میݙی دل ہے کیتی، ونگاں بھن بھن دلیں جچیندے ہاسے۔ تے ہک ٻئے توں جدا نہ تھیسوں کݙاہیں، ایہے رل ٻہہ قسماں چیندے ہاسے۔ تے کجھ یاد تاں کر، کیوں بھل ڳئے سڄݨ؟ ہاویں آہدا میں تیݙا ہاں، تیݙا رہساں۔ تے تیکوں صابر کݙاہیں نہ چھوڑ ویساں۔ اوکھا وقت آسی جیݙا، میں تیݙا رہساں۔ اوکھا وقت آسی جیݙا، میں تیݙا رہساں۔